номзадии рӯзноманигори ҷавони тоҷик барои иштирок дар интихоботи парлумонӣ сабт нашуд. Завқибек Саидаминӣ мехост аз ҳавзаи Файзобод вакил интихоб шавад. ҳафтаи равон маълум шуд, ки дар ин ҳавза 3 номзад сабти ном шуданд, ки аз намояндагони ҳизби ҳокими халқӣ-демократӣ ва ҳизби аграрии Тоҷикистон иборатанд. Исми Завқибек Саидаминӣ дар байни онҳо нест, зеро ҳафтаи имзоро бекор карданд. Сабабро зарангези Наврӯзшо аз худи рӯзноманигор пурсид. خب همگونه که میدونیم برای یک نفر خودپیشبر باید 500 امضا بیشتر از 500 امضا جمع‌آوری کند برای پیشنهاد کردن و از این 504 امضایی که ما پیشنهاد کردیم با گفته خوب ҳавзаи نویای فیضابود رهبریت ҳавза 17 نفر اینها گفتند که گویا ما این امضا را با راه فریب از اینا جمع کردیم. یعنی اون نفر من که در شهرک فیضابود امضا جمع کرد گویا این خچه کارمند کدام جماعت گفته باشه، در حالی که این نفر که در اونجا امضا جمع کرده حتی نام جماعت‌های فیضابود نمیدونه. از کجا میتونم ما بگم کارمند فلان جماعت؟ ولی دختر عموما شهر است. سوال بعدی از завқибек این بود که تصمیم بعدیش چیست؟ آیا از مبارزه دست میکشد؟ برای سال 2020 پس میگردیم، ولی اگر عمر باشد باقی باشد ان شاءالله در انتخابات سالهای آینده و در انتخابات سال 2025 اگر واقعا خوب زنده باشیم و باشیم در این دولت، حتما ان شاءالله اشتراک میکنیم و این مشکلی ها و این کمبودی هایی که تا جای فکر میکنم خودمون کردیم اینا رو ان شاءالله که دیگه تکرار نمیکنیم. یعنی این یک تجربه است. تو انتخابات پارلمانی توجیکستان کمتر از یک ماه دیگر مانده است. ثبت نام نامزدها برای 63 کرسی مجلس نمایندگان تا آخر همین هفته ادامه میکند. کمیسیون مرکزی انتخابات و رایپرسی توجیکستان فعلا 65 نامزد را که از روی خط حزب‌های سیاسی پیشنهاد شده بودند ثبت نام کرده است.